Bonjour tout le monde, j'espère que vous allez bien et m'douzez la journée ديالكم مزيانة. Je suis ravie d'être là و كنتمنى تستافدو من لي فيديو اللي غنحط لكم و من لي برودوي اللي جربتو نفعوني بزاف و اللي بغيت نبارطاجيهم معاكم. دونك بور لي برودوي اللي بغيت نهضر لكم عليهم اليوم جايين من لاميريك. دونك اول برودوي اللي هو غاميز من شركة تاع نوترو. فوالا جربته وعجبني بزاف بزاف. ديجا هادي سي لا دوزيام فوا كو جو لي كوموند و دونك دابا غادي نحلو لا بواط بوغ فواغ شنو كاين على الانتيريور. دونك فوالا هو عبارة على حلوة بحال هكدا كوم سوسي هكدا. دونك فوالا كيما قلت لكم كتجي سو فورم دو بونبون بحال هكا حلوة نتاع الفرومبواز. فوالا كوم سوسي. كناخدو هنا فوالا كناخدو take two gummies one time daily with a meal. اي سافيدجير خاصنا ناخدو دو من هاد لي بونبون شاك جوغ. من الاحسن تكون مع الفطور في الصباح وسط الفطور. اي هنا في هاد لابوات لي كتكون قد هكا كيكونو عاطينا غير 90 حبة. مي لو تريتمون كيكون المدة ديالو 3 شهور سكيفي. خاصكم دو بواط من هادو. هادي راه كتكفي غير شهر ونص. كيما قلت لكم هادي سي لا دوزيام بواط ديالي باسكو ديجا درت تريتمون تاع شهر ونص وديجا بدا كيبان ليا الريزولطا. دونك جو ريكوموند فريمون. دونك اون غرو كيصلاح الهير سكين نيلز لي شوفو لا بو و لي زونغ. كيطول الشعر كيصفي البشره و كيطول و كيقصح الضفار. دونك فوالا كيما قلت لكم انا راه ديجا بدا كيبان لي لي ريزولطا. شعري فريمون كان خاوي ودابا راه بدا كيخلف الحمد لله. فوالا 90% اورغانيك. وبوغ الناس اللي كيسولوا واش حلال ولا لا راه ما فيهش نسبه تاع جيلاتين قليله بزاف مقارنه مع الحلوى العاديه. وكما كتشوفوا هنايا Natural gummies are vegetarian. Donc ils sont végétariens. Ou ma kid bouche fache qalou try me, love me. Donc voilà ma bridge n'zid n'touwel alikoum. En gros gout likoum gadek chi li important pour had natural gummies. Il a baqi indkoum une question ou la bridge ou plus d'informations ala chi haj li ma goultaj. N'hésitez pas de me contacter en privé. Radin jaoub ala aïe haja, ala aïe message, ala aïe commentaire. Elle a ASEL, donc n'hésitez pas de me contacter. Pour le deuxième produit, Wahed Biotine ou la Biotine, donc ça hua bhal l'akhor fait Hair, Skin and Nails. Hada fait 30 habba. Kan'aounou bé, hada ghir mukammel ghidai. Kan'aounou bé ala hada. كاين نتاع 800 ام سي جي وكاين نتاع 10000 ام سي جي. مي انا ديجا بور كومونسي ما بغيتش نبدا بشي حاجه اللي هي فريمون قاصحه باسكو ديجا هذا ما عرفتش واش تشوفوا ولا لا فيه ديجا 5000 ام سي جي. دونك 5800 راه ديجا اكثر من كافيه. مي كاينين البنات اللي كياخذوا نتاع 10000 اي فوالا. والبنات ما عندكم مناش تخافوا باسكو هادشي انا راه جربته بيرسونيلمون و فريمون موافقني فريمون. انا اللي قلت صافي جامي باسكو انا فيها لانيمي وقلت جامي عاودي خلف ليا شعري جامي نعاودي طول ليا الضفار. مي الحمد لله الحمد لله ني بارتي جامي اسبوار. دونك بور هادي هما على شكل كينات. فوالا نوريكم دو بلو بخي. فوالا
فوالا كاينين 30 حبه. وهذا ما كان. دونك كما قلت لكم سي فو سافي بلوس دو كيسيون ولا بغيتو بلوس انفورماسيون على اي حاجه في هاد لي دو برودوي نيزيتي با دو مي كونتاكتي. Pour le goût, ça a un goût de framboise, comme vous pouvez voir. Genre, ça a un très bon goût. Non? Beauty never tasted so good. Et voilà. Maintenant, Radin Douzli, comme vite fait. Ici, il a braïkra. Je n'ai pas les ingrédients ou bien. Ah, ou je faillis oublier. Hena, warning, il a qu'un si wahda hamla ou bien ketbashi conditions médicales. N'hésitez pas à me chier un tbib ou tchawroma. Tbib jelkom ou tchawroma ou chauffou ou chewafkom ou pas. Mais sinon, il a ma tbib tachet traitement ou bien couché un tkoumzien. Ben pourquoi pas, ou je vous recommande. Donc voilà, c'est déjà la fin de la vidéo. C'était ça les deux produits les canons de la vidéo. J'espère bien que je vous ai bien ou soutenu comme le message ou qu'une vidéo film ou sawa. Voilà, n'hésitez pas de vous abonner pour me supporter encore plus, de liker la vidéo, pourquoi pas, ainsi de commenter ou bien de me donner des idées de produits les abréonnés jarab dans une prochaine vidéo dans les commentaires. Merci beaucoup et je vous aime trop. Bisous.